السلام عليكم على بركة الله. دونك غادي نشوفوا لا كوريكسيون ديال لي دو بارتي اللي كاين في لا شيمي. Donc, première partie fait la préparation d'une solution aqueuse à partir d'une solution commerciale. Deuxième partie fait le titrage acido-basique. Bon, donc, un chauffe-eau l'énoncé. On veut préparer un volume V1 est égal à 1 litre d'une solution aqueuse d'acide chlorhydrique de concentration molaire est égal à Ca est égal à 2,5 fois 10 à puissance moins 2 mol par litre à partir d'une solution commerciale d'acide chlorhydrique. Densité DLE est égal à 1,19. Bien sûr, pourcentage massique égal à 38 en masse. Bien. Donc, le type de l'exercice est qui تعود بزاف في المباراة ديال التعليم. Donc, faites attention. Donc, عندنا 7 قال لك اسيدي le volume V0 à prélever de la solution commerciale. Vous. Donc, déjà شفنا la méthode باش نخرجوا V0. Donc, نوليو نعاودوها ونديرو un petit schéma باش نوضحوا الأمور كي دايرة. Donc, عندنا أول حاجة عندنا واحد solution. هذا solution commerciale. Donc, هذا solution commerciale. منو غادي نحضروا واحد solution آخر. اللي bien sûr عطينا الفوليوم ديالو اللي هو V1 égale à 1 litre. وعطينا la concentration ديالو اللي هي Ca égale à 2,5 fois 10 à puissance moins 2 mol par litre. Aux solutions commerciales شنو كنعرفوا عليه؟ كنعرفوا عليه لا دونسيتي. دونك حتى هادشي اللي كيكون مكتوب في هذاك لي تيكي اللي كاينه فيه. دونك كيكون لا دونسيتي ديالو اللي هي ايغال 1,19 والبورسونتاج ماسيك بيان سور اللي هي 38%. دونك هنا هو الفوليوم اللي غادي ناخذو من هنا باش نبريباريو هاد السوليسيون. دونك اول حاجه كنتفقوا عليها بان لا كونتيتي دو ماتيير اللي غنهزوها من هنا هي نفسها اللي غادا تبقى هنايا. دونك عندنا n0 ايغال n1 ولا n. دونك عندنا n0 اش كتساوي لنا؟ كتساوي لنا هي m0 sur la masse molaire. bien sûr n1 راه هي c a fois v1. دونك و m0 ديجا m0 شناهي؟ m0 شحال كتساوي لنا بلا ماس ديال اسيد كلوريدريك؟ شحال كتساوي لنا؟ كتساوي لنا بلا ماس ديال سوليسيون نسميوها ms كتساوي لنا هي كنضربوها في 0.38. دونك كتساوي لنا 0. يعني 38%. دونك من لا ماس ديال السوليسيون اللي غادي نحصلو عليه. دونك اون رومبلاسيوها وكنعرفو ان ms اللي كتساوي لنا ابارتير بيان سور ديال لا غولاسيون ديال لا ماس فوليميك اللي هي كتساوي لنا هي m sur v. دونك ال ms تساوي لنا هي غو فوا v0 بيان سور v0 اللي غادي ناخدو اون رومبلاسيو. دونك m هي 0,38 fois ρ fois V0 divisé par la masse molaire égale à Ca fois V1. أو لا دونك إذا بغينا نجبدو من هنا V0 دونك V0 شحال تساوي لنا؟ تساوي لنا دونك كنهبطو هادي لتحت ونطلعو هادي الفوق. دونك هي Ca fois V1 fois la masse molaire divisé par pourcentage massique. دونك هي 38 fois ρ. Donc c'est ça le volume V0. Donc application numérique. Donc CH هي 2,5 fois 10 à puissance moins 2. V1 1 litre bien sûr. La masse molaire déjà عندنا في l'énoncé هي 36,5. Bien sûr faites attention les unités. Donc fois 0,38 و ρ هي لا ماس فوليميك. ديجا كنعرفوا ان لا دونسيتي كتساوي هي غو على غو ريفيرونسيال. غو ريفيرونسيال ايغال 1. دونك لا دونسيتي تولي كتساوي لنا هي لا ماس فوليميك. دونك لا دونسيتي عندنا هي 1,19. دونك باش نفيريفيو لي زونيتي لا ماس فوليميك عندها لونيتي الغرام بار سنتيمتر كوب او لا الكيلوغرام. راه ميم يونيتي كيلوغرام على اللتر. دونك حنا نخدموها بالكيلوغرام على اللتر ونترانسفورميو الكيلوغرام للغرام. دونك باش نترانسفورميو الكيلوغرام للغرام نضربو في 10 أس 3. دونك فوا 1,19 fois 10 à puissance 3. Donc un petit calcul V
va être égal à c'est 2,01 fois 10 à puissance moins 3 lettres. واللي هي V0 كتساوي لنا هي 2 مليلتر. دونك لا ريبونس اللي كتقابلها اللي هي B. Donc ندوزو la deuxième partie, titrage acido-basique. Donc un bécher contient le volume VA égale à 20 ml d'une solution aqueuse d'acide chlorhydrique de concentration molaire CA égale à 2,5 fois 10 à puissance moins 2 mol par litre. Cette solution est titrée par une solution aqueuse d'ammoniac de concentration molaire CB égale à 5 fois 10 à puissance moins 2 mol par litre. Donc on a pKa de l'ammoniac égale à 9,2. Donc talbé maintenant la constante d'équilibre associée à l'équation de la réaction du titrage. Donc نديرو واحد ديسان اللي غادي يوضح لنا هادشي هذا كامل. Premièrement نشرحو بعدا bien sûr l'opération ديال التيتراج. دونك اول حاجه شنو عندنا في البيشير. دونك هذه هي البيشير. شنو عندنا فيها لاسيد كلوريدريك. بيان سور لاسيد كلوريدريك كنديروه في السولفون ديالنا اللي هو لون. دونك غنديرو H2O bien sûr plus HCl. Bien sûr la HCl c'est un acide fort. Donc qui dissocie rapidement. Donc عندنا HCl يعطينا هي H3O plus Cl-. Bien sûr هادشي اللي عندنا في البيشير دابا هي H3O+ اللي عندنا هنا هي H3O+ plus Cl-. خلاص Cl- راه ما كيدخلش في التفاعل. وشنو عندنا في البيغيت لا باش غادي نديرو تيتراج. دونك عندنا سوليسيون تيتري. دونك عندنا لامونياك. دونك لامونياك هي NH3. دونك NH3 غادي نفيرسيوها على بيان سور لا H3O+ plus Cl-. دونك غنديرو ليكواسيون ديال التيتراج. دونك شنو غادي يكون عندنا NH3 plus H3O+. دونك مادام عندنا التيتراج دونك ان سول سونس. دونك هنا شنو يعطينا NH4 plus bien sûr H2O plus Cl-. دونك هذه هي ليكواسيون ديال التيتراج. دونك إلا بغينا الكونستانت K شنو غنديرو لي برودوي على لي رياكتيف. دونك هي NH4 plus fois donc bien sûr H2O donc هذاك en excès Cl- خلاص ما دخلش في تفاعل divisé par la concentration ديال NH3 fois la concentration ديال H3O+. وإذا لاحظنا هذه شنو هي هذه 1 sur Ka لأن Ka كتساوي هاد لي برودوي هذا على هذا. دونك 1 sur Ka وديجا عندنا لا فالور ديال pKa وكنعرفو أن Ka كتساوي لنا هي 10 puissance moins pKa أولا لا. دونك application numérique K égale à 1 sur Ka شحال هي. دونك هي 10 puissance moins 9,2. دونك بتيت كالكول شحال يخرجنا سي 1,58 fois 10 puissance 9. ça la valeur de K. دونك غادي نقارنوها مع لي ريبونس اللي عندنا هنا. دونك اجينا هي بي. دونك اجينا هي بي. دونك شنو قال لك هنايا 9 قال لك لو فوليوم دو لا سوليسيون دامونياك نيسيسير بور اوبتينير ليكيفالونس اسيد دو باز فو. دونك كنعرفوا على القضيه باش نمسحوا هاد لا بارتي. دونك دابخي لا ريلاسيون ديال ليكيفالونس la relation d'équivalence. Donc d'après la relation d'équivalence, donc chacun qu'on a bien sûr il y a NA égale à NB. ou maintenant غادي نخرجوا أن CA fois VA égale à CB fois VBE. أو لا donc هذه implique que donc VBE égale donc غنهبطوا هاد CB لأن donc غتولي لنا هي CA fois VA divisé par CB. donc VBE donc application numérique bien sûr. donc VBE égale c'est 2,5 fois 10 à puissance moins 2 fois V1 اللي هي 20
divisé par 5 fois 10 à puissance moins 2. Donc 10 à puissance moins 2 غادي يمشي لنا 10 à puissance moins 2. donc شحال تعطينا VBE تعطينا هي 10 مليلتر. donc إذا قررنا هنا 10 مليلتر هي la réponse A. donc ندوزو la question suivante. donc عندنا 10 قال لك juste avant l'équivalence, ça veut dire VB inférieur à VBE, l'expression du pH du système, bien sûr, réactionnel. Et on a 4 choix. Donc, bien sûr, mais je vous il faut bien sûr tracer le tableau d'avancement. Donc, on déroule un petit tableau d'avancement. Donc, on a bien sûr l'équation de la réaction. Il y a NH3 plus H3O plus. Donc, va donner NH4 plus H2O plus bien sûr c'est المهم هذا ما دخل في تفاعل. donc نطراسي واحد طابلو. donc هنايا VB inférieur à VBE bien sûr باقي ما وصلش l'équivalence. donc هنايا VB égal à VBE. donc ضيف l'équivalence هنايا VB supérieur le volume à l'équivalence. donc باش نشرحوا هاد القضيه. donc هادشي اللي غادي نمثلو في الطابلو. donc غير داكشي اللي كاين في البيشير. راه ما الحاجه اللي ما كاينش في البيشير دونك راه ما عندناش اللي نمثلوها. دونك هذا افون ليكيفالونس مازال ما كاينش الكميه ديالو. دونك اللي كيتحول ديريكتومون H4 بلس. دونك الكميه ديالو لا كونتيتي دو ماتيير ايت ايغال ا 0. بالنسبه ل H3 بلس ديجا كاينه في البيشير. دونك هي CA VA موان CB VB. بالنسبه ل H4 ديجا كاينه هي CB VB. دونك راه قلنا كاين H3 ديريكتومون كيتحول NH4 بلس. بالنسبه للوبيان خلاص اون اكسي. بالنسبه للسي ال موان كيبقى عنده هو الكونسنتراسيون انيسيال. دونك ما كيتغيرش دونك حيت ما كيدخلش تفاعليه سي ا في ا سي ا في ا سي ا في. بالنسبه في ليكيفالونس في بي ايغال ا ليكيليبر بيان سور في بي ايغال في بي او. دونك شحال كتكون كميه ديال الماده ديال هذا وديال هذا. دونك كتكون très petit donc quasiment égal à 0. donc طون vers 0 غيكون نديرو له واحد إبسيلون هنا إبسيلون. بالنسبة ل VB supérieur à VB1 donc هادي غادي تبقى غادي الكمية ديال المادة ديال H3 بلس. دونك هاديك غادي تضاعف. بالنسبة لهنا دونك هادي غادي تزاد تولي عندنا CB VB موان CA VA. داكوغ. وبالنسبة لهنا دونك غتبقى لنا هادي ليكيفالونس غتولي هي سي بي غتبقى نفسها في بي. ومن بعد ليكيفالونس غتولي هي سي ا في ا لان اللي كتنقسم هنا تزاد هنا. دونك هذا هو الطابلو دافونسمون. بغينا حنا بي اش قال لك اسيدي افون ليكيفالونس ولا افون ليكيليبر. دونك افون ليكيليبر donc avant l'équilibre bien sûr avant l'équilibre H3 plus en excès. bien sûr H3 plus en excès. donc le pH غتكون ديال acide fort. bien sûr هذا en excès bien sûr غيكون acide fort. donc عندنا pH ديال acide fort. donc pH غادي تساوي لنا هي موال log ديال concentration ديال H3 plus. donc اللي هي موال log. donc concentration ديال H3 plus هي la quantité de matière divisée par le volume total. donc شنو هي؟ donc هي CA VA moins CB VB divisé par volume total هو VA plus VB. oh là là. donc volume total هو VA plus VB égal à bien sûr moins log. donc غنديرو un petit changement. donc عندنا CA VA غادي يكون كيساوي لنا هو سي بي في بي او. دونك اون رومبلاسيوه
دونك غنفاكتوريزيو باغ سي بي هنا اللي غتولي عندنا هي سي بي سي بي. دونك غتولي لنا هي سي بي فاكتور دو في بي او موان في بي شي كامل ديفيزي باغ في ا موان في بي. هذه هي بي اش. دونك اذا قارناها مع اي اكسبرسيون اللي هي صحيحه اللي عطينا هنا، دونك سي بي فاكتور دو في بي او موان في بي، دونك هي. دونك عندنا 11 قالك بور في بي ايغال في بي à l'équilibre divisé par 2 le pH du système réactionnel vaut. دونك عندنا كنا ديجا لقينا الاكسبرسيون ديال بي اش اللي هي كتساوي لنا هي موال لوغ ديالش. دونك الاكسبرسيون ديال بي اش كتعندنا هي سي بي فاكتور دو في بي او موان في بي. دونك هذه هي في بي ديفيزي بار فوليوم توتال بيان سور في ا بلس في بي. دونك اذا درنا اذا غومبلاسينا في بي بال في بي او سور 2 دونك كتبقى لنا هي موال لوغ. دونك كالكول سامبل هذا. دونك هي موال لوغ دونك غتولي لنا هي سي بي. دونك هادي غتولي لنا هي في بي او سور 2 دونك غطلع لنا 2 هنا تولي لنا هي 2 موان 2 في بي او موان في بي او. دونك هي في بي او ديفيزي باردون دونك هي في بي او سور 2 divisé bien sûr sur هنا نديرو في بي او سور 2 دونك غتبقى لنا هنايا هي 2 في ا دونك حيت طلعت 2 هنايا بلس في بي او شي كامل ديفيزي بار 2. دونك نسامبليفيو هاد 2 مع 2 فينالمون تبقى لنا هي موال لوغ دو سي بي فوا في بي BE divisé par 2 VA plus VBE. Donc il y a une application numérique PH, donc PH application numérique égale à moins log de quoi? CB c'est 5 fois 10 à puissance moins 2 fois VBE est 10 les déjà divisé par 40 plus 10. Donc une petite application numérique, donc pH égale à 2. Donc pH égale à 2, il y a la réponse D. Donc bien sûr, on passe vers 12. On néglige l'influence des ions H en moins sur sigma bien sûr la conductivité, pour VB supérieur à VBE. L'expression de la conductivité sigma de la solution s'exprime en fonction des données du texte et des conductivités molaires et ioniques pour la réaction. Donc, l'expression de pH. Bon, on a VB supérieur à VBE à l'équilibre bien sûr. هذه اش كتعطينا ان عاد شنو عندنا هنايا يكون عندنا NH4 دونك سوبيريور هادي دونك هذا هما اللي موجودين بكثره. دونك غيكون عندنا الكونسنتراسيون ديال NH4 بلس بيان سور راحنا نيجليجينا لانفلونس ديال OH موان اي Cl موان بيان سور هاد لي دو هادو راه اون اكسي. دونك سيغما شنو كنعرفوا ان هي لا سوماسيون ديال لوندا اي فور كونسنتراسيون بيان سور اكس اي. دونك نابليكيو دونك لوندا اي عندنا لوندا ديال اش ان اش 4 بلس فور كونسنتراسيون ديال ان اش 4 بلس تشي كامل بلس بيان سور ديال لوندا ديال سي ال موان فور كونسنتراسيون ديال سي ال موان. دونك دابا نغومبلاسيو شاك تيرم بالاكسبرسيون ديالو. دونك عندنا بالنسبه للوندا تبقى نفسها NH4 بلس كونسنتراسيون ديال NH4 بلس هي CaVA ديفيزي بار فوليوم توتال هي CaVA ديفيزي بار فوليوم توتال اللي هو VA بلس VB بلس لوندا ديال CL موان
fois la concentration de CL ما هو CA bien sûr CA VA divisé par volume total اللي هي VA plus VB. donc غادي نفactoriser bien sûr par CAVA divisé par volume total. donc نديرو CA fois VA divisé par volume total ou VA plus VB facteur de lambda ديال CL moins plus lambda ديال NH4 plus. donc هذه هي سيغما اللي مطلوب منا نحدوها. دونك هذا لاحظنا هنا اكسبرسيون اللي كتقابلها. دونك ماشي الاولى ماشي الثانيه. دونك هي السي. دونك غادي نتوقفوا هنا وغادي نكملوا على لي زوطخ بارتي اللي ما درناهمش.